السلام عليڪم محمد سيري مٺو ارباب اعليٰ موضوع ڪلام پٺ مٺ سد ته معاشري ۾ اعليٰ مقام اٿس سکيو ستابو آهي ته خوش بختيء جا خوشگوار جهونڪا ميسر اٿس پٺ مٺ اٿس ته معاشري ۾ اعليٰ مقام اٿس سکيو ستابو آهي ته خوش بختيء جا خوشگوار جهونڪا ميسر اٿس ڄڻ ته پنهنجي خوبصورتي ۽ زيبائي برقرار رکيو اچي. ڄڻ ته پنهنجي خوبصورتي ۽ زيبائي برقرار رکيو اچي. خلوص نيت سان ڪاميابيون ماڻيون اٿس. پٺ مٺ اٿس ته معاشري ۾ اعليٰ مقام اٿس. سکيو ستابو آهي ته خوش بختيء جا خوشگوار جهونڪا ميسر اٿس. عظمت، باعزت، جوش ۾ به هوش، جذبو خلوص. عظمت، باعزت، جوش ۾ به هوش، جذبو خلوص، ڄڻ ته پرسڪون ۽ شاداب زندگيء جا مزا ماڻيا اٿس. پٺ مٺ اٿس ته معاشري ۾ اعليٰ مقام اٿس. سکيو ستابو آهي ته خوشبختيء جا خوشگوار جهونڪا ميسر اٿس. ڪهڙي به ڪم جو پڪو پختو ارادو ڪري ٿو. ڪهڙي به ڪم جو پڪو پختو ارادو ڪري ٿو، غور و فڪر ڪري ان جو انجام کي ڏٺو اٿس، پٺ مٺ اٿس ته معاشري ۾ اعليٰ مقام اٿس، سکيو ستابو آهي ته خوشبختيء جا خوشگوار جهونڪا ميسر اٿس. هر شيء تي نظر، علم، تعليم، تربيت. هر شيء تي نظر، علم، تعليم، تربيت. علم جو نتيجو نيڪ، سٺو ڪردار اٿس. پٺ مٺ اٿس ته معاشري ۾ اعليٰ مقام اٿس. سکيو ستابو آهي ته خوشبختيء جا خوشگوار جهونڪا ميسر اٿس. پيار محبت سان ڳالهائڻ، گفتگو گفتار ڪرڻ. پيار محبت سان ڳالهائڻ، گفتگو گفتار ڪرڻ، تقريبن انڪشاف ڪرڻ به ڪاميابيون ماڻيون اٿس. پيار محبت سان ڳالهائڻ، گفتگو گفتار ڪرڻ، تقريبن انڪشاف ڪرڻ ۾ به ڪاميابيون ماڻيون اٿس. پٺ مٺ اٿس ته معاشري ۾ اعليٰ مقام اٿس. سکيو ستابو آهي ته خوشبختيء جا خوشگوار جهونڪا ميسر اٿس. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو منهنجا مولا يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو منهنجا مولا غريب مسڪينن سڃن ڀينگين کي خوش خوشحال ڪر مٺوء جا مطلب نيڪ مقصد پڄائي حاصل ٿين اٿس پٺ مٺ اٿس ته معاشري ۾ اعليٰ مقام اٿس سکيو ستابو آهي ته خوش بختيء جا خوشگوار جهونڪا ميسر اٿس.